خب ما رسیدیم دوستان از ارجمند، رسیدیم با اون رقابتی که واقعا انتظارش بودیم. مدینه قربانزاده بانوی تاجیکستانی که امروز واقعا هم ارزنده هنرنمایی کرد، توانست یک هنر شایسته خود را نشان بدهد تا به مرحله نیم نهایی راهش را هموار بکند، ولی موفق شده نتوانست. اندریا چیکمک این رقابت را حکمی میکند و ما توجه میکنیم. این بانوی سفیدپوش از کشور برزیلیا است که به میدان وارد میشود. معروفی است نیکول که حریف مدینه قربانزاده است. مدینه بسیار هم با چهره ناراضیانه به میدان وارد میشود. مرتضی ناصرов مربیش به او البته انگیزه ایلاوگی میبخشد، اما از چه باشد که آنقدر قیافه خوب ندارد مدینه. خب رقابت برای به دست آوردن نشان دویمی برنجی وزن تا 48 کیلوگرم تا 52 کیلوگرمی بانوان آغاز میگردد. مدینه قربانزاده از تاجیکستان کبودپوش است. مارکوس نیکول از کشور برزیل با جودوگی سفید رقابت را آغاز میکنند. برای مدینه قربانزاده با این مرحله راه یافتن البته باری اول است. بانویی که واقعا در تاریخ جودوی کشور نشاندادهای بسیار هم چشمرس را به دست آورده است، مخصوصا از گرند اسلم دوشنبه. نتیجه‌ای که مدینه به دست آورد برای صدها دختران دیگر انگیزه خیلی ایلاوگی میبخشد. فشار مدینه در حالت کار در زمین، ما امروز دیدیم که امروز در دو حالت مدینه در حالت کار در زمین چگونه خود را نشان داده بود. خب فشارهای اول به نتیجه بود و توجه میکنیم با ادامه این نیروسنجی ها. البته مدینه از مسابقات مختلف نتیجه دارد. گفتیم گرند اسلم دوشنبه، از جام آسیا نتیجه های خیلی شایسته دارد و از چنین مسابقات با نفوذ اگر تلاشش بیشتر شود میتواند که نخستین نتیجهش را به دست بیارد. فشار مدینه باز هم در زمین، توجهش فکر میکنم برای بوقی کردن حریف است. مدینه بیشتر در حالت راستو موفق تر است. ما اگر با نیروسنجی های او در مسابقه های مختلف توجه کنیم، بیشتر در حالت راستو او میتواند که خود را آزادتر حس کند و رقابت نماید. ولی امروز کلا نیروسنجی دیگرتر را هم نشان داد. در حالت کار در زمین هم خوب بود و اینجا تلاشی بانوی برزیلیا برای با اصول خود انداز پرتاب کردن اما موفق نشد. بسیار آرامانه هر دو رقابت کرده ایستادند. فاصله هم میان هم دیگر هست، از حد زیاد نزدیک نمیشن و یک ببینیم با هجوم میگذارند. خب اینجا چی شد؟ فکر میکنم کمی اینجا ایواز میکند. بله اینجا همون پیراهن خود را که از تگ جودوگی پوشیده است شاید ایواز کند مدینه. به همین خاطر داور رقابت را باز داشت. فرق کننده است نماینده برزیلیا. خوب برمیگردد مدینه به عرصه رقابت برمیگردد و تلاش و نیروسنجیش را برای مدال قهرمانی جهان ادامه میدهد. اکنون این نوبت کمی سرعت کسب میکند در رقابت خود مدینه قربانزاده، اما همین حالت را باید از دست ندهد، چون معلوم شد که بیشتر توجه نماینده برزیلیا نیکول بیشتر در همین حالت تومای نگ است. خوب موقع پیدا می شود برای مدینه، ولی در حال از جای خود تسلیم کرد پهلوانی ما را، ولی داور چی اشاره میکرد؟ الکی از جای برخواسته بود. مدینه باید داور رقابت را باز می داشت، ولی
мадина таслим шуд. инро қарори ниҳоии доварро мо мебинем. Аслан дар ин гуна ҳолатҳо бояд вақте ки аз ҷой бармехезад дар ҳолати ла додани даст ҳариф рақобатро бояд довар боз медошт, вале мутаассифона ипон баҳогузорӣ мекунад. мутаассифона. албатта дар ин ҳолат мо гуфтем ки мавқеиятро бояд аз даст надиҳад мадина қурбонзода, чун дар ҳолати кор дар замин ба унвони бразилиягӣ маҳорати хуб дорад ва мадина иддао мекунад ки дигар фикр мекунам суде надорад. ғолибиятро ба паҳлавони бразилия аллакай доданд. баростӣ ҳақ ҳам ҳаст мадина, чун дар ҳол аз замин бархост, вале каме дертар фикр мекунам ки довар ба ин ҳолат таваҷҷӯҳ накард. хуб, акнун мадина қурбонзода дар қаҳрамонии ҷаҳони наврасон мақоми панҷумро ишғол мекунад. ҳарчанд талошҳояш хеле олӣ буд, вале дар ҳамин ҷо каме агар гӯем иштибоҳи худи мадина ҳам буд, хато нахоҳем кард, чун ҳарифро фишор меовард. метавонист ки дигар раҳо кунад, ан ҳамин ҳолат дигар раҳо кунад, мавқеъ нест, вале баъдан бубинем ҳамин ҳолатро ба миён овард. инҷо пурра рост аз ҷояш рост нашуда будааст мадина, ба ҳамин хотир ҳамин ҳолатро ба инобат гирифтанд доварон. ҳамин ҳолатро ва имтиёзи ипонро ба ҳарифаш доданд. хуб, медали биринҷӣ аз даст рафт, вале таҷриба барои мадина боқӣ монд.